وش اتک کناں گلی راج مئے سیگمنٹ سٹوری لائن 360 ءَ۔ مروچی سٹوری لائن 360 ءَ مئے جو یک اہمیں ٹاپک ہے بلوچستان یونیورسٹی ءِ جو کہ مالی بحران ءِ آماچ ہے، آئی سرا ما گپ و تران کنیں اور یونیورسٹی ءَ چہ سیادی داروکیں مختلف مردماں گوں گپ و تران کنیں، آیانی گپ ءَ اش کنیں اور دومی نیمگا کہ بی ایس او ءِ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ آئی ءِ ربالکار ءِ نیمگا بازیں جو استے بلوچستان یونیورسٹی ءَ ہوار بلوچستان ءِ بازیں یونیورسٹیانی سرا بازیں ما اگہ بہتام بگوشیں یا بازیں انکشافات بگوشیں، کچھ بھی گوشت کنیں، اے کنگ بوتگاں کہ گوادر ءِ جو کہ یونیورسٹی ءِ آودا لیکچرار جو استے وی سی ءِ وتی بچک لگائینتگ۔ ہمے پیم جو استے جو وی سی آں بلوچستان یونیورسٹی ءِ توکا زبردستی آیانا وتی جو استے یک زبردستی یک آیانا وتی قائم کتا، لیکن انتظامیہ ءِ نیمگا چہ جبکہ بازیں جو استے یونیورسٹیانی توکا آسراتی دیگ نہ بوگے، ملازمین آنا تنخواہ دیگ نہ بیگے، ٹیچرز آنا تنخواہ دیگ نہ بیگے۔ انچو مئے گندے کہ بلوچستان یونیورسٹی ءِ جو اساتذہ اور ملازمین ایسوسی ایشنز ہیں، شنی مختلف جوائنٹ ایکشن کمیٹی جوڑ کتگ اور مالی بحران ءِ خلاف اشانا زہرشانی درشان کتگ، پرچہ کہ اشاں بازیں وہد ءَ چہ آیانا سیلریز آیانی نہ رسگیاں۔ اے وہد ءَ مارا جوائن کتا پروفیسر منظور بلوچ صاحب ءَ، آئی ءَ گوما گپ و تران کنیں اور آئی ءَ وش اتک کنیں مئے پروگرام ءَ۔ السلام علیکم پروفیسر صاحب۔ وعلیکم السلام، وعلیکم السلام بانک۔ پروفیسر صاحب، شما وت بلوچستان یونیورسٹی ءَ چہ جو استے منسلک ءِ، چے چے ایشوز آں بلوچستان یونیورسٹی ءِ تہا؟ بازیں جو استے انکشافات بی ایس او ءِ نیمگا چہ کنگ بوتگاں، آیانی توکا شما چے سمجھے، چچو صداقت استے؟ مطلب، ظاہر ہے، دعویٰ اے ہم ہمیں سسٹم ءِ یک حصہ ہے یا حکومت ءِ نظام ءِ درا خرابی کہ استیں آ است، لیکن اے ٹائم ءَ مزن ایشو کہ استے تنخواہانی۔ سیمی ماہ چلگ ءَ ہیں، مارچ تو شمارا معلوم ہے، اسکول اور فیس اور رندا رمضان اور عید آئے، تننگی کہ استے سیلری نہ رسگ ءَ ہیں، سیمی ماہ چلگ ءَ ہیں۔ تو اے حوالہ یونیورسٹی دوبارہ بند بوتا۔ اور اے وائس چانسلر کہ اتکا ایشی دورہ کہ استے ہمے وال بوتا، کدی کہ استے بلوچستان یونیورسٹی مکمل طور رن نہ کرتا، سیمسٹر سسٹم ہمیں متاثر آں، ایگزام ہمیں متاثر بوتا، M Phil P H D exam نہ بوگا ہیں۔ تو یک بالکل غیر یقینی حالت ہے۔ اور یہ حالت یونیورسٹی چلگ کر نہ کھا، اکیڈمک تو بالکل ختم بوتا، ریسرچ سلسلہ نے، صرف تنخواہانی گپ بوگا ہے۔ تو یہ تو بلائیں یک مسئلہ ہیں اور من سمجھی یونیورسٹی اے وڑ کہ استے، مستقبل کہ استے اور اکیڈمک کے وانگ ریسرچ اصل تو آ کہ استے آ کشگ ءَ ہیں۔ تنخواہ تو رسی، لیکن ایشی مطلب یہ کہ دومی ایک کہ حکمران نیمگ ءَ یہ گشگ بھی یا ایشانی انکلینیشن ہمیش ہیں کہ بھائی ہمارا ہائر ایجوکیشن ءِ ضرورت نہیں۔ اگر ہائر ایجوکیشن ضرورت بوتا تو ظاہر ہے توجہ داتا۔ نوں 3 ماہ ہے، یہ چون چلی؟ اور اکیڈمک نہ بھی، ریسرچ نہ بھی، اور دنیا نوں ریسرچ ءَ چلگ ءَ، ٹیکنالوجی ءَ چلگ ءَ، ترقی کنگ ءَ، لیکن یہ مدر یونیورسٹی بلوچستان ہے، ایشی حال ہے۔ اور یہ حالت کہ استے بالکل پریشان کن ہے، اور بلوچستان ءِ حوالہ من سمجھی ایشی باز اثرات دگہ ہم کایاں۔ جی، بانک۔ پروفیسر صاحب، انچو مئے بنشون ءِ ردا کہ انو کہ اپریل ءِ ماہ داں بھی کوئی جو استے امکانات نیستاں کہ پروفیسرز یا ملازمین بہ بیاں، اشانی جو استے تنخواہ جاری کنگ بہ بی۔ گڑا شمئے دیمے لائحہ عمل چی بی اگر اپریل ءِ ماہ ہم شمارا تنخواہ مہ رسی؟ اور ایشی ءَ چہ شما سمجھی کہ صرف پروفیسرزانی وجہ چہ اسٹوڈنٹسانی وانگ و زانگ خراب نہ بیگے، جو انتظامیہ استی، اے دگہ ملازمین استاں، آئینی وجہ چہ ہاسٹل نظام، اے بھی درم برم بیتے، کم اے درگت ءَ گپ بکن۔ جی۔ بانک بچار، مطلب صرف تنخواہ مسئلہ نہیں، تنخواہ نہ رسی تو پورا سسٹم تئی کولیپس بی۔ تئی وانگ، مطلب نوں ہمے کہ اسٹوڈنٹ آئے گئے، 4 4 سال بی ایس کنگ ءَ، ایشانی عمر روگ ءَ، ایشانا نہ لیکچر استے، نہ وانگ استے، نہ ایشانی ایگزام بوگ ءَ۔ نوں زی ہمے ایم فل پی ایچ ڈی پیپر بوگ ءَ اتاں، لیکن ہم کینسل بوتا۔ اور یہ سلسلہ کہ 2، 3، 4 سال ہمے وڑ بوگ ءَ۔ کدی کرونا ءِ وجہ بند بوتگ، کدی کسے دا چک برگ بوتگ، ٹیچر برگ بوتگ، رندا اے مالی ایشوز اتکاں، تو بلوچستان یونیورسٹی بالکل ہمیں کولیپس ءَ سر بوتگ۔ تو اے حالت ءَ نہ ہاسٹل بوت کاں، نہ چکانی وانگ بوت کاں، نہ کس کس ریسرچ کرت کاں، نہ اکیڈمک کار بوت کاں۔ تو صرف کایا مردم گپ شپ کاں، احتجاج کاں، احتجاج ہم ظاہر ہے عوام تکلیف ہیں۔ روڈ بند کریں عوام، لیکن ایک کس فرق نہ بوگا ہے۔ ہر کس وتی کار ءَ کنگ ءَ انت۔ گڑا پروفیسر صاحب، کوئی سرکاری مردم یا صوبائی سرکاری مردم شمے کرا یا نمائندہ نیاتکگاں گپ و تران کنگے واسطہ؟ جی، او پیشا کہ نوکیں گورنر بوتا ملک ولی کاکڑ، اے اتکا ہمیں وتی گورنری رند تو اتکا ہمیں گو کہ بھئی من وی سی ءَ چینج کناں، وی سی آں تو چینج کرتاں، لیکن آ گوشتگ کہ دومی من شمارا خوشخبری دیاں، تنگی آئی نیمگ ہچ نے، اور نوں ہم کہ استے غیر یقینی کہ تنخواہ رسی نہ رسی، یک ماہ رسی یا سہ ماہ، ظاہر اپریل نوں سہمی ماہ اسٹارٹ ہے اور عید ہم آئے گئے۔ تو یہ مطلب کلیئر کٹ حکمران نے ما یہ گوشگ بوگا کہ بھائی ہمارا ہائر ایجوکیشن ضرورت نہیں، خاص طور بلوچستان تو وانگ ضرورت نہیں۔ تو گڑا یہ نوجوان نسل چے بی، 60% ہمیں نوجوان ہیں۔ وانگ ایشان نہ رسی، مزن ادارہ بند ہے، ہاسٹل بند ہیں، تو اے نوجوان باندا دگہ نیمگا کئیت، اے ذمہ دار کئے؟ اے ذمہ داری کس قبول نہ کنگا ہے۔ بلاہیں مسئلہ ہے۔ پروفیسر صاحب، گڑا وی سی ءِ بدل کنگ شمے مطالباتانی، شمے لوٹانی حصہ بیتا؟ بالکل، بالکل ہمے بوتا۔ پرچے کہ وی سی کہ اتکا اے ہم کسے نہ ایڈورٹائزمنٹ آئی بوتا، نہ سرچ کمیٹی بوتا، اے باز غیر قانونی اپائنٹمنٹ ہم بوتا۔ انچو گوادر وی سی بی، یا اتل پی وی سی بی، تربت پی وی سی، یا لولائی درا کسے گورنر پی ٹی I ات کمے آ اپائنٹ کرتا، کم پیش دگہ مردم کرتا۔ تو یک تو یہ غیر قانونی ہے۔ دومی اشارہ برطرف کنگ بوتا، یا ہمیں نوں گوشگا کہ آ دوبارہ کسے عدالت سرا بحال بوتا۔ تو اے حوالہ ہم یونیورسٹی دوبارہ کہ ہستے، یک نیمگا گورنر ہے، یک نیمگا وی سی ہے۔ ایشانی خراب تعلقات ہم سینڈوچ تو یونیورسٹی بوگا ہے۔ آئی اثرات یونیورسٹی ءَ بی اور الٹیمیٹلی تئی وانوک، تئی ریسرچ، تئی اکیڈمک کل بی۔ جی۔ پروفیسر صاحب، اے بی ایس او شما چو گندے، بی ایس او جو آرگنائزیشن ہے، اے چی سیاسی آرگنائزیشن ہے یا فقط صرف یک اسٹوڈنٹ آرگنائزیشن ہے؟ ایشی شما چو گندے؟ مطلب بی ایس او تو یک وتی تاریخ بوتا بلوچ ہسٹری ءَ، کس آئرا نظرانداز نہ کت۔ لیکن اے ٹائم المیہ ہے کہ پنچ بی ایس او انت، کجام بی ایس او ءِ ہبر بوگا ہے، اور نوں تو گروپس آئیں توکا بی ایس او ءِ حیثیت کہ ادارہ بوتا، عام نوں آ نہ، نہ ادا اسٹوڈنٹ پالیٹکس ہم حیثیت پش کپتا، اسٹوڈنٹ پالیٹکس ہم زیرو ہے، ریزسٹنس سوسائٹی ختم بوتا۔ تو تابعداری، خود غرضی، موقع پرستی، اے درا بیماری کہ استے اتکا اور پریویل کنگا ہے، سوسائٹی روچ پر روچ خرابی نیمگا روگا ہے۔ جی۔ گڑا ملک ولی کاکڑ صاحب، شمارے یک مطالبہ و شمئے منت جو کہ وی سی صاحب بدل کنگے بوتا۔ گڑا شمئے تنخوانی بابت آئی شمارا چی جو استے گشتا اور چی آئین شمارا صدقی داتا؟ دومی خوشخبری من شمارا رندے دیاں، لیکن رندا کہ استے ہمیں وی سی دوارا عدالت شتا، اسٹے گپتا، وی سی ہم بحال ہیں۔ اور تنخوانی درک نے، نوں ہم معلوم نے۔ اور وی سی بحال ہے گڑا؟ جی، وہ تو عدالت شت اسٹے گپت نا، بعد وی سی شتگا اسٹے گپت تو ظاہر بحال بوتا۔ نوں کہ آ بحال ہیں تو ظاہر یک تسل وی سی و گورنر نیمگا بھی ایشانی تعلقات، تو آئی من ہمیں گوشگا ہوں کہ بلوچستان یونیورسٹی سینڈوچ بوگا ہیں۔ جی، بالکل۔ اور نوں فی الحال ہچ آثار نے، اور ایڈمن ہم بند ہے، ادا ٹریژرر آفس بند ہے، اکاؤنٹ سیکشن ہم بند ہے، تو نوں چے کار چون با، اے معلوم نہیں۔ جی، باز باز منتوار۔ باز باز منتوار پروفیسر منظور بلوچ، بلوچستان یونیورسٹی ءِ لیکچرار، مئے گوما گپ و تران کنگا بوتا۔ آ گوشی کہ ملک ولی کاکڑ صاحب جو کہ گورنر بلوچستان ءِ، آئی اتکا مئے گوما گپ و تران کتگے، مذاکرات کنگے کوشش بوتا اور جو کہ آئی ءَ وی سی بدل کنگے یک لوٹے بوتا، آ بھی آئی ءَ سرجم کتا، لیکن وی سی صاحب ءَ جو استے آمید گس ءَ چہ اسٹے زرتا اور آ تنیگتا بحالی۔ یعنی اگر ما کل ءَ بچاریں گڑا تنیگتا ٹیچرز ایسوسی ایشن بہ بی یا ملازمینانی ایسوسی ایشن بہ بی یا طالباتانی بی ایس او پجار ءِ پیمیں یا بی ایس او ءِ پیمیں جو استیں آیانی تنظیم بہ باں، ایشانی کوئی تنیگتا لوٹ منگ نہ بوتگاں۔ آیانی ہمے لوٹے کہ اسٹوڈنٹسانی گوشگے کہ جو کہ فیکلٹی استاں، ہمے کہ یونیورسٹی انتظامیہ ایں، آ گہتر فعال بہ بی اور فعالی واسطہ الم ایں کہ انتظامیہ ٹیچرزانی، ملازمینانی جو استے آیانی تنخواہ جو استے شنگ کنگ بہ، جاری کنگ بہ بیاں۔ آیانی جو استے اپریل ءِ ماہ ءَ بھی، منشون ءِ ردا، اپریل ءِ ماہ ءَ بھی جو استے کوئی اے پیمیں چانسز نیستاں کہ آیانی سیلری برسی۔ انچو کہ پروفیسر صاحب ءَ گو کہ گوستگی 3 ماہ ءَ چہ آیانا تنخواہ نہ رسگی، ما زانی گران نیادی چچو گیش بوتگ اور جو استے انو رمضان بھی دیمتر عید بھی استے۔ اور مئے وتی سورسزانی ردا اپریل ءِ ماہ ءَ بھی کوئی آیانی رسگ ءِ چانس نیست کہ تنخواہ برسنتی اور ہمے سبب ءَ بازیں امتحانات اور چکاس بھی معطل بوانا بلوچستان یونیورسٹی ءَ۔ اے وہدا مارا جوائن کتا پروفیسر ڈاکٹر عارف صاحب جو کہ تجزیہ کار بھی است بلوچستان یونیورسٹی ء گوں ہمگرنچی، آئی گوما گپ و تران کنے اور آئی وتی جسے پروگرام ء تہا وش اتک کنے۔ السلام علیکم پروفیسر صاحب۔ وعلیکم السلام۔ پروفیسر صاحب، بہت بہت شکریہ آپ کا قیمتی وقت دینے کے لیے۔ پروفیسر صاحب، آپ کیسے دیکھتے ہیں جو یہ مالی بحران کے سبب بلوچستان یونیورسٹی بہت سارے مشکلات کے جو شکار ہے، اس کے ساتھ دوسرا کہ بی ایس او کی جانب سے بھی کافی انکشافات کیے گئے ہیں، آپ اس تمام معاملات کو کیسے دیکھتے ہیں؟ دیکھیے، اس معاملات کو سمجھنے کے لیے ہمیں تھوڑا سا تاریخی طور پر اس کو سمجھنا پڑے گا کہ جب ایچ ای سی بنی 2002 میں، اور اس کے بعد ایچ ای سی نے، کیونکہ وہ ایک ڈکٹیٹر نے بنائی تھی ایچ ای سی، اور اس کے بعد ایچ ای سی نے بہت زیادہ مشروم یونیورسٹیز بنائی پاکستان میں، اور اربوں روپے ضائع کیے نئے نئے پروجیکٹس کے اندر، اور ایک دم سے بہت سی یونیورسٹیاں بنائی گئی۔ جہاں پہ ضرورت نہیں بھی تھی، وہاں پہ یونیورسٹیاں بنائی گئیں۔ لیکن پھر ہوتا یہ ہے کہ 2010 میں جب 18ویں ترمیم آئی، جس سے اختیارات جو ہے وہ صوبوں کو منتقل ہونے تھے، اور ڈیولیوشن آف پاور تھی ظاہر ہے اس کے ساتھ، تو اس کے نتیجے میں ہم نے کچھ کام نہیں کیا۔ مثال کے طور پر پنجاب نے جو ہے وہ اپنی ایچ ای سی بنا لی، اور اسی طرح 2013 میں سندھ نے بھی اپنی ایچ ای سی بنا لی۔ پنجاب میں اس وقت 31 پبلک سیکٹر یونیورسٹیاں ہیں، جبکہ سندھ میں جو ہے وہ 27 پبلک سیکٹر یونیورسٹیاں ہیں۔ جو اس کے علاوہ سندھ میں تو اس کے علاوہ 65 جو ریسرچ پروجیکٹس ہیں، وہ بھی ان کی جو سندھ کی ایچ ای سی ہے، سندھ حکومت کی، وہ ان کو دیکھ رہی ہے۔ لیکن بدقسمتی سے بلوچستان میں آج تک ہم اپنی ایچ ای سی بھی نہیں بنا، ہائر ایجوکیشن کمیشن بلوچستان کا کوئی نہیں ہے۔ تو 18ویں ترمیم کے بعد جو ذمہ داری یہ تھی کہ اس میں سے جو کچھ فنڈنگ تھی وہ ایچ ای سی کو کرنی تھی، اور باقی صوبوں کو چونکہ اختیارات دے دیے گئے ہیں، این ایف سی ایوارڈ بھی آ گیا ہے، تو باقی جو فنڈنگ تھی، جو اس کے مالی معاملات تھے، وہ بلوچستان حکومت کو دیکھنے تھے، اور ایک ایچ ای سی، ایک ہائر ایجوکیشن ڈپارٹمنٹ ہوتا اور ایک بلوچستان کی ہائر ایجوکیشن کمیشن ہوتی۔ تو اس وقت اس کے تحت ہم اس کو چلا سکتے تھے، لیکن بدقسمتی سے 13 سال گزر جانے کے باوجود آج تک بلوچستان میں ایچ ای سی ہی نہیں بنائی جا سکی۔ تو اسی لیے یہ معاملات جو ہیں وہ دن بدن خراب سے خراب تر ہوتے جا رہے ہیں۔ پھر آپ دیکھیں کہ ہم نے پروجیکٹس میں بہت سارے پیسے ضائع کیے کہ ہر ڈسٹرکٹ میں تقریباً ہم نے کیمپسز بنا دیے یونیورسٹی کے، جہاں پہ اتنی آبادی نہیں بھی ہے طلبہ کی، لیکن ہم یہ بھی کر سکتے تھے کہ اگر کسی بھی ڈسٹرکٹ میں، چاہے وہ خاران ہے، چاہے وہ آواران ہے، اگر اچھے طالب علم ہیں، ہم ان کو اسکالرشپ دے کے کوئٹہ میں لا کے ہی پڑھا سکتے تھے اور اس سے زیادہ اچھا مینیج کر سکتے تھے اور بہت کم پیسوں میں مینیج کر سکتے تھے۔ تو بہت زیادہ کیمپسز اور ان کے بہت زیادہ اخراجات، ہر کیمپس میں ایک کیمپس ڈائریکٹر ہوگا، ٹرانسپورٹ ہوگی، ایک بلڈنگ ہوگی، تو اس کے اخراجات بہت زیادہ بڑھ جاتے ہیں۔ تو بہت سے معاملات ایسے ہیں جس کے لیے ہم نے کوئی قانون سازی ہی نہیں کی۔ اس سے بلوچستان اسمبلی کو قانون سازی کرنی چاہیے تھی اور بلوچستان اسمبلی کے تحت ایک ایچ ای سی، ایک ڈپارٹمنٹ بنایا جاتا اور اس ڈپارٹمنٹ کو ان تمام معاملات کو دیکھنا تھا، جیسا کہ پنجاب دیکھ رہا ہے، جیسا کہ سندھ کی حکومت نے اپنی ہائر ایجوکیشن کمیشنز بنا دیے ہیں۔ تو ہم اب تک جو ڈیولیوشن آف پاور کی جو اسپرٹ تھی، ہم اس کو ایبزارب ہی نہیں کر سکے، ہم میں وہ کیپیسٹی ہی نہیں ہے کہ ہم نہیں، پروفیسر صاحب، ہم دیکھتے ہیں کہ بلوچستان جو بھی گورنمنٹ آئی یا جتنی بھی بلوچستان اسمبلی میں نئی نئی گورنمنٹس آئیں، یہاں ہم نے ہمیشہ پلاننگ کا فقدان دیکھا ہے۔ بس بہت ہی جو ہے ڈائریکٹ اسٹیپس لیے گئے ہیں، لیکن ان میں کنسسٹنسی نہیں رہی۔ چاہے جیسے کہ آپ بتا رہے سب کیمپسز ہیں یا جتنی دیگر یونیورسٹیز ہیں، بہت سے طریقہ کار ہیں کہ یونیورسٹیز اسکالرشپ دیتی، کیونکہ ہمارے پاس اتنی پاپولیشن نہیں ہے، ہاسٹلز کو بہتر انتظامات کیے جاتے۔ ابھی کے جو مالی بحران ہے، اس میں آپ کیا دیکھتے ہیں کہ اسٹوڈنٹس کا کتنا نقصان ہو رہا ہے؟ اور جو ٹیچرز ہیں، وہ بھی جو ہے وہ دھرنے پہ بیٹھ گئے ہیں، وہ بھی اسٹرائک کرنے، پروٹیسٹ پہ بیٹھ گئے ہیں۔ جی بالکل، آپ نے صحیح کہا کہ سب سے زیادہ نقصان تو ہماری آنے والی نسلوں کا ہے، ہماری جو نوجوان اسٹوڈنٹس ہیں ان کا ہے۔ طالب علم بلوچستان، صرف بلوچستان یونیورسٹی کا جو مین کیمپس ہے کوئٹہ شہر میں، یہاں پہ 15,000 کے قریب طالب علم، طلبہ و طالبات پڑھتے ہیں۔ 50 سے زیادہ ڈپارٹمنٹ ہیں ہمارے پاس۔ تو وہ سب دیکھیں، بلوچستان کی کوئی 32 سے زائد اضلاع ہے، وہاں سے بڑے دور دور سے، گوادر کو دیکھیں آپ، حب کو دیکھیں آپ، ژوب کو دیکھیں، چاروں طرف سے اگر آپ دیکھتے ہیں تو کتنا بڑا صوبہ ہے ہمارا، آدھا پاکستان ہے۔ جی، اتنی دور سے لوگ سفر کر کے آتے ہیں اور یہاں وہ پڑھنے کے لیے آئے ہیں، رمضان کا مہینہ ہے تو ان کی پڑھائی ضائع ہو رہی ہے۔ بی اے کے امتحانات جو ہے وہ پوسٹ پون ہو گئے ہیں، ایم بی بی ایس کے، بولان میڈیکل کالج بھی اس سے متاثر ہوا ہے کہ ان کے امتحانات بھی ملتوی ہو گئے ہیں، کیونکہ وہ امتحان یونیورسٹی ہی لیتی ہے، ظاہر ہے۔ تو یہ تمام طلبہ کی جو پڑھائی ہے وہ ضائع ہو رہی ہے۔ اور میں آپ سے یہی عرض کر رہا تھا جو آپ بات کر رہی تھی کہ ہم اسکالرشپ دے سکتے ہیں۔ ہماری تو آبادی اتنی کم ہے بلوچستان میں کہ اگر ہم تمام تر آبادی کے لوگوں کو بھی اسکالرشپ دینا چاہیں تو دے سکتے ہیں۔ ہمارے پاس اتنے وسائل ہیں، این ایف سی ایوارڈ آ گیا ہے، 18ویں ترمیم سے صوبوں کو بہت سارے اختیارات ملے ہیں، تو وفاقی حکومت بھی دیکھتی ہے، جو حصہ ایچ ای سی کے دیکھنے کا ہے، آدھا بجٹ انہوں نے کرنا ہے، وہ ضرور کریں گے، لیکن بلوچستان حکومت کو بھی اس کے ساتھ ساتھ ایک باقاعدہ لیجسلیشن کرنی چاہیے، قانون سازی کرنی چاہیے ہائر ایجوکیشن کے حوالے سے۔ اور جو یہ ہم نے بہت سی چیزوں میں پیسے ضائع کیے۔ دیکھیے، جب ہمیں پروجیکٹ نظر آ رہا ہوتا ہے کہ ایک نیا کیمپس بنانا ہے، کیونکہ وہاں پہ بلڈنگ بنے گی، وہاں پہ ڈائریکٹر ہوگا، وہاں پہ ٹرانسپورٹ آئے گی، تو اس میں چونکہ جہاں پیسے نظر آ رہے ہوتے ہیں، وہ کام ہو جاتے ہیں۔ جب ہم نے بی ایس شروع کیا، ہم نے ایک دم سے بی ایس تمام کالجوں میں شروع کر دیا۔ ہمارے پاس اتنا ریسورسز نہیں ہے، ہمارے پاس انفراسٹرکچر بلوچستان میں موجود نہیں ہے کہ ہر جگہ انٹرنیٹ ہو، ہر جگہ فوٹو اسٹیٹ کی سہولت موجود ہو۔ بجلی ہی نہیں ہوتی بہت سے اضلاع میں تو بلوچستان کے، تو وہاں پہ وہ ہم بی ایس کا سسٹم بھی نہیں چلا سکے ہم نے۔ لیکن اس وقت صرف یہ دیکھا کہ دیکھیے، جو حکومت کے اور بیوروکریسی کے جو ادارے ہیں، وہ یہ دیکھتے ہیں کہ پیسے کہاں پہ کتنے آ رہے ہیں اور ڈیولپمنٹ کی مد میں، کیونکہ وہاں جہاں پہ پیسے بچ رہے ہوتے ہیں، ان پروجیکٹس کو شروع کر دیا جاتا ہے۔ لیکن جو مستقل بنیادوں پہ جو طالب علموں کی، جو نوجوانوں کا مستقبل ہے بلوچستان کا، اس کو نہیں سوچا جا رہا۔ جی، شکریہ۔ پروفیسر ڈاکٹر عارف مئے گوما گپ و تران کنگا بوتا۔ اشی بازیں پلاننگ ءِ ایشوز ءِ، ہمینچو کہ مئے پاپولیشن ءِ آئی ءِ حساب ءَ ہچو سب کیمپسز ءِ ضرورت نہ بوتگ ات، ہچو ایدگہ یونیورسٹی جوڑ کنگ ءِ ضرورت نہ ات۔ اگر ما بلوچستان یونیورسٹی یا لہتے انچیں یونیورسٹی کہ ایدگہ ضلع ہمگرنچ کنتے، ہمودا فقط یونیورسٹی جوڑ بکتے اور سمیٹگ ءِ کوشش بکتے یونیورسٹی آنی جو طالب علم آ، آیانا گڑا شاید کہ جو ہمے مالی بحران ءِ آماچ ءَ، اے پیم مالی بحران ءِ آماچ نہ بوتگ اتے۔ شما گپ و تران اشکتنتے، مئے گوما جیسے پروفیسر منظور ءَ گپ کو، اشی علاوہ پروفیسر عارف صاحب ءَ مئے گوما گپ و تران کو۔ ایشی بعد جیسے مئے دا گونڈے بریک ءِ زوری، بریک ءَ پد مئے گوما بی ایس او ءِ جیسے گپ و تران کنگ ءَ نمائندہ ربالکار موجود بیا، آیانی گوما گپ و تران کنی اور آیانی چی تحفظات آ، خاص کر وی سی آنی درگت ءَ آیانا ما اشکنی۔ دا زوری گونڈے بریک ءِ۔ وش اتک کنگ گلی راج، مارا جیسے بحیر صالح بلوچ جو کہ بی ایس او چے تعلق داری، سینٹرل چیئرمین ءِ عہدہ ءِ سرے، آئی ءِ گوما گپ و تران کنی اور آیانی چی تحفظاتاں آیانی گوما جیسے گپ و تران کنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بحیر کمو مارا تفصیلی بگو کہ بی ایس او ءِ نیمگا چی بازیں انکشافات کنگ بوتگا، نہ کہ صرف بلوچستان یونیورسٹی بلکہ اے دگہ یونیورسٹیانی بھی نیمگا چا۔ ایشانی توکا چیچو صداقتے اور شما ایچو شورٹی ءَ چی ہچکی مزنیں مزنیں بہتام وی سیز اور اے دگہ عہدیدارانی سرا جتگی، ایشی سرا کمو گپ بکن۔ بچا میڈم، اے وھدا کہ بلوچستان ءِ تمامیں تعلیمی ادارہ ہستیں، یکے تو ایشیں کہ آہانا اے وھدا حکومت ءِ سرپرستی نہ بوگ ءِ برابر ایں۔ تو آلریڈی آ کستیں مالی بحران ءِ شکار آں۔ دومی نیمگا کہ موجودہ اشرفیہ کہ آ یونیورسٹی ءِ توکا ایڈمنسٹریشن ءِ شکل ءَ نشتگاں، آ کستیں وتی اختیاراتانا ناجائز استعمال کنگا و یونیورسٹیزانی وسائلاں بے دریگ استعمال کنگا آں۔ اور ایشانا ایچو طاقتور بنائینگ ءِ کستیں سبب آ ایکٹ ایں کہ 2022 ءَ پاس بوتا، آ ایکٹ ءِ تحت ءَ ہمچو طاقتور جوڑ بوتگاں، بالخصوص یونیورسٹیزانی وائس چانسلر کہ آہانا اے جست و پد کنگ ءِ ہما کستیں کوئسچن ریز کنگ ءِ کہ گنجائش بوتا، آہارا باز کم کتا۔ آئی ءِ یک مثال ءَ مئی طرز دیں کہ پیشا یونیورسٹیزانی سنڈیکیٹزانی کہ ممبر بوتگاں، آہانی توکا کستیں یونیورسٹیزانی وائس چانسلر بوتگاں، آہانی توکا کستیں تئی کستیں ایم پی اے صاحبان بھی بوتگاں، آہانی توکا کستیں جوڈیشری ءَ چہ منسلک مردم بھی بوتگاں۔ آہاں چہ کسے اکیڈمک کونسلر ایسوسی ایشن ءِ مردم بھی مان بوتا۔ آہانی توکا باید ایں کہ اسٹوڈنٹ آرگنائزیشن بھی نمائندہ بھی مان کنگ بہ بیتیں، تاکہ ادارہانی معاملاتانی سرا یک چیک اینڈ بیلنس دارگ بہ بی۔ بلے بدنصیبی ءَ 2022 ءَ کہ ایکٹ اشاں آورتا، اے ایکٹ ءَ چہ پد کہ استے وائس چانسلر ہمینچو طاقتور بوتا کہ آ وتی من پسند افراد آناں زوری کسے سنڈیکیٹ ءِ ممبر کاں، وتی خواہش و منشا ءِ مطابق ءَ فیصلہ امپلیمنٹیشن کنائینی۔ ہمے یک بنیادی وجہ ءِ ایکٹ ایں کہ اے وہد ءَ بلوچستان ءِ تعلیمی ادارہ زیادہ سے زیادہ سفر کنگا ہاں۔ جی، بوہیر ہمے کہ انو ولی کاکڑ صاحب اتکگ بوتگ بلوچستان یونیورسٹی ءِ اساتذہ و ملازمینانی گوما جستے مذاکرات کنگ ءِ واستہ، آئی ءِ جستے عہدہ چہ دیر کنگ ءِ آئی ءَ گپ کتا، لیکن آئی ءَ آمید گس ءَ چہ شتہ اسٹے آرڈر زرتا۔ گڑا گورنر ءِ نیمگ ءَ جستے دیما وائس چانسلر وتی گپ ءَ جستے ایر کنتے اور آئی اسٹے آرڈر آئی ءَ رسی، گڑا شما سمجھے کہ یک شمے آرگنائزیشن ءَ آیانا کوئی تاوانے دات کن یا آیاں وتی آواز ءَ شما ایچو بلند برت کنے؟ بچا بدنصیبی تو اشیں وہدا کہ 2022 ءَ کہ ایکٹ ءِ امپلیمنٹیشن ءَ برگ بوتا، تو یونیورسٹیز آنی کسے وائس چانسلر ءُ باقی معاملات کسے پروونشل گورنمنٹ ءِ انڈر ءَ کاں ایز اے چیف منسٹر ءِ۔ بلے حیرانگی گپ اشیں کہ 2022 ایکٹ ءِ مطابق آ پاورز کسے چیف منسٹر ءِ کرا، اسٹل آ پاورز چیف منسٹر ایکسرسائز کت نہ کنگا ایں۔ اور تو گورنر کسے معاملاتاں کسے ہینڈل کنگا ایں۔ اے ایکٹ یک عجیب و غریبیں یک چیزے دیما آگا ایں۔ ایکٹ ءِ مطابق پاور چیف منسٹر ءِ کرا شتگاں، بلے اسٹل گورنر کسے معاملاتاں ہینڈل کنگا ایں۔ تو ما اے ایکٹ ءِ جند یک حساب ءَ تو گوشت کت کنے کہ آ چو یک مضبوط ایکٹ نہیں، اے بدنیتی ایکٹ بنائینگ ءِ توکا بوتا، ہمیں بدنیتی وجہ و سبب آں کہ تمامیں ادارہ سفر کنگا۔ باقی طالب علمانی، اسٹوڈنٹ آنی کسے ہرچی ایشوز ہستاں، ما، مئے ڈیمانڈ ایں کہ مئے تعلیمی ادارہاں کسے یک پاکیں، یک صافیں، یک شفافیں تعلیمی نظام متعارف کنگ بہ بی۔ بدنصیبی تو اشیں کہ اے وہد تعلیمی ادارہاں، چونکہ تو سوال کو کہ مئے اسٹوڈنٹ آنی پوزیشن چی بی، اسٹوڈنٹ پولیٹیکل آرگنائزیشن آنی۔ اے وہد بلوچستان ءِ تعلیمی ادارہاں تو پولیٹیکل سائنس ءِ ڈپارٹمنٹ تو ہست ایں، ایز اے سبجیکٹ آئی ءَ را وانینگ بی۔ بلے پریکٹیکلی پالیٹکس کنگ ءِ اودا اجازت نیست۔ اودا باقاعدہ یک اسٹیمپ پیپرے گرگ بیتیں۔ تو ترا ادا چہ اندازہ بوت کت کن، اور ادے کسے موجودہ حکمرانانی یا کہ ادارہاں تو کہ ایڈمنسٹریشن ذہنیت ہے کہ آ مئے سوسائٹی را بانچ کنگ ءِ کوشش کنگا ہاں۔ باقی موجودہ صورتحال بلوچستان ءِ تعلیمی ادارہانی، چاہے تربت یونیورسٹی بی، چاہے گوادر یونیورسٹی بی، چاہے مکران یونیورسٹی بی، چاہے ایس بی کے بیتیں یا کسے بلوچستان یونیورسٹی بیتیں، ما وتی اسٹوڈنٹانی گوما کسے بالکل کندھا سے کندھا ملائیں تا اوشتاتگاں۔ ما اے وڑیں ہچ ایکٹ ءَ را سپورٹ نہ کناں، یا حکومت ءِ نیمگا چہ بہ بی یا کسے دومی ادارہ ءِ نیمگا بہ بی کہ اودا اسٹوڈنٹانی تعلیم ءِ کسے ہما تسلسل ہستیں آ بوشتیتیں۔ جی۔ بوہیر، انو کہ ما گندیں شمئے چکاس ہم معطل بوتگاں اسٹوڈنٹسانی، اور جو ایم بی بی ایس ءِ ایگزامز بھی معطل کنگ بوتگاں، اور جو کہ لاء کالج ءِ کلاسز، ٹرانسپورٹ دفتر، اے بھی بند کنگ بوتگاں۔ گڑا اسٹوڈنٹس بی ایس او ءِ گنا جو عام اسٹوڈنٹس آ شمئے گوما اور اوشتاتگاں کہ آیانی چچو نقصان بیگ ءَ، اور ایشی علاوہ کہ کوئی ولی کاکڑ صاحب چہ ابید دگہ کوئی نمائندہ دیما اتکگاں کہ مسئلہانا، جیڑہانا حل کنی، چی کہ اگر اساتذہانا نہ ملگئے، ملازمینانا جیسے تنخواہ نہ رسگئے، آئی ڈائریکٹ اثر و اسٹوڈنٹس ءِ سرا پیداک ایں نا؟ بچا ڈیئر، اے وھد ءَ بچا بنیادی مسئلہ ادا اے پیداکیں کہ اے ادارہ سفر کنگا فائنینشل کرائسس ءِ وجہ ہوتی۔ فائنینشل کرائسس ءِ وجوہات چیاں؟ بنیادی وجہ چی کہ اودا مینجمنٹ ای مس مینج بوتگاں۔ مس مینجمنٹ ءِ بنیادی وجہ چی فائنینشل کرائسس پیداکاں، اور جب تک ادارہ را یک شریں، مضبوطیں، منظمیں ایکٹ دیگ نبی اور ادارہ تمامیں اسٹیک ہولڈر آئی سنڈیکیٹ ءِ ممبر نہ باں، تما وھد تک کہ ادارہ ءِ سرا یک چیک اینڈ بیلنس ءِ تسلسل نہ بیتیں۔ اسٹوڈنٹانی ادارہ سنڈیکیٹ ءِ ممبر بوگ الما ضروری کنگ بہ بیتیں، تاکہ اسٹوڈنٹ یک ادارے ءِ مین اسٹیک ہولڈر آں، تاکہ ادارہ ءِ شری ءُ بھلائی ءِ والا کسیں رائے دات کت بکناں، اودا معاملاتاں چارت کت بکناں، چیک کت بکناں۔ دومی نیمگا فائنینشل کرائسس ءِ مسئلہ پیداکیں۔ بلوچستان یونیورسٹی ءِ تو بچار طریقہ کار ءَ، انو آئی ءَ لیٹ فیس پر ڈپارٹمنٹ کسیں، پر پیپر لا ڈپارٹمنٹ ءَ 10,000 لیٹ فیس جتا۔ یک سائیڈ ءَ ادارہ اسٹوڈنٹانی سرا دنیا ءِ بڑن کارگا لیٹ فیس شکل ءَ، دومی شکل ءَ۔ دومی نیمگا ادارہ ڈیلیور کنگا ناکام بوگا، ادارہ کسے پیپر درا سسپینڈ بوگا، اسٹوڈنٹانی کسے تعلیمی سال اوشتگا ہاں۔ اور اے کہ ایشو کہ اے وھد ءَ بلوچستان یونیورسٹی ءَ کریٹ ایں، آ پیورلی یکے تو ادارہ ءِ مس مینجمنٹ ایں، یکے وائس چانسلر ءِ نااہلی و ناکامی کہ آیا مینجمنٹ کنگا ناکام بوتا وتی ادارہ ءِ کہ آئی ادارہ سروائیو بکن، دومی حکومت ءِ نالائکی کہ آ ادارہ آں سرا چیک اینڈ بیلنس کنگا ناکام بوتا۔ آئی ءِ بنیادی سبب ہمے سنڈیکیٹ ایں کہ ایشاں جوڑ کتا نوکیں ایکٹ ءَ را، اے ایکٹ ءِ وجہ چہ اے ادارہ درا سفر کنگا۔ مئے یک بنیادی مطالبہ اے کہ اے ایکٹ ءَ را ریوزٹ کنگ بہ بی، درائیں اسٹیک ہولڈرز آناں دوبارہ ایکٹ، سنڈیکیٹ ءِ ممبر کنگ بہ بی، اسٹوڈنٹ آرگنائزیشنز آناں بھی انوالو کنگ بہ بی، اکیڈمک ایسوسی ایشن ءَ را بھی انوالو کنگ بہ بی، اور باقی کہ استیں تئی ادارے جندے مردمان بھی انوالو کنگ بہ بی، اور پروونشل اسمبلی ءَ چہ ممبرز آف پارلیمنٹیرین آں بھی ایشی حصہ کنگ بہ بیتی، انچو کہ سابقہ دور ءَ تئی کسے جسٹس بھی بوتگاں ایشی حصہ دار سنڈیکیٹ ءِ، تاکہ ادارہ ءِ تمام معاملات آناں یک چیک اینڈ بیلنس کنگی بوتا۔ تما وھد تک ادارہ ءِ معاملات آنی چیک اینڈ بیلنس کنگ ءِ واستہ یک منظم میکنزم جوڑ کنگ نہ بی، اے تمام تعلیمی ادارہ بلوچستان ءَ ہمے وڑ سفر کناں، مزید مالی بحران ءِ شکار باں، شانی توکا میرٹ پامال بی، اور میرٹ ءِ پامالی ءَ کسے نا اوشتوکیں یک داستان مزید مستقبل ءَ رقم بی۔ جی۔ بوہیر، یکے شمئے وتی تنظیم ءِ بارے یک سوالے جست کنگ لوٹاں۔ شمئے تنظیم جو استے صرف یک اسٹوڈنٹ آرگنائزیشن اے، انچو کہ مئے گوما گپ و تران کنگ ءَ بوتگ، مئے گیسٹ آیانی نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ بی ایس او ءِ وتی پنچ بہر ءِ توکا، اے جو استے بہر و بانگ اے پنچ حصیانی توکا، انچیں من چو زانیں بازین ءِ سرا کالعدم بھی قرار دیگ بوتا۔ گڑا شما اوریجنلی صرف بی ایس او چہ شما تعلق دارے اور شمئے وتی چہ یکے استی بستارے استی یونیورسٹی ءِ توکا؟ بچا، ما جو اے واسطے تعلق دارا، بی ایس او پجار ءِ مرکزی وائس چیئرمین بوہیر صالح گپ کنگا ہوں۔ اسٹوڈنٹ آرگنائزیشن آنی ایگزسٹنس بوگ اے یک سوالیہ نشانے نہیں۔ دومی گپ اشیں کہ ما ایشوز آنی سرا کوشش کناں کہ تمامی اسٹوڈنٹ آرگنائزیشنز ہستاں، اے ایشوز کہ پیداکاں بیسیکلی یک اسٹوڈنٹ آرگنائزیشن نہ، اے کل چاگرد ءِ تمامیں طلبہانی آں۔ مئے اسٹوڈنٹ آرگنائزیشنز آنی کوشش ہمیش ایں کہ نیشنل ایشوز آنی سرا درست ون ایجنڈا ءِ سرا دیما رواں کار کناں۔ اور مئے یک ایجنڈا یا ایجنڈا اش ایں کہ استیں بلوچستان ءِ تعلیمی ادارہ آناں اے کسے نظام ءَ را ختم کنگ بہ بی، اے کسے میرٹ ءِ پامالی بوگیں ایشرا اوشتارنگ بہ بی، یک شریں منظمیں میکنزم آرگ بہ بی تاکہ مزید تعلیمی ادارہ مضبوط بہ باں، ادے کسے پروڈکشن مزید دیما بروتیں اور اے ادارہ مالی مسائلاں چہ درہاں۔ اے وہدا من ترا یک چیز ایڈ کنگ لوٹیں، اے بلوچستان ءِ تعلیمی ادارہانی یک بنیادی وجہ مالی بحرانانی ایشیں کہ گوستگیں تقریباً ماہ ءَ ساری تربت یونیورسٹی ءَ یک ایشو اتکا۔ تربت یونیورسٹی ءِ توکا صورتحال اشیں کہ تربت یونیورسٹی ءِ سرا اسٹوڈنٹانی سرا ایکسٹرا فیس چارجز کتا۔ ایکسٹرا فیس ءَ چارجز کنگا چہ ساری آہاں وتی کسے ہما پراسپیکٹس استے آئی ءَ انٹروڈیوس ہی نہ کتا۔ یک چیزے کہ استیں وتی فورم ءَ چہ زرتا، ڈیبیٹ کتا، آئی ءَ امپلیمنٹیشن ءَ برتا۔ بعضی قانونی پیچیدگیاں آہاں نہ چارتا، انچو سرپد بوتگاں کہ مئے سرا یک کسے سوال ءُ جواب عمل ہی نہیں۔ سوسائٹی کسی چیزاں کیئر نہ کن، کیری نہ کن، آہاں شر امپلیمنٹیشن برگ بوتا۔ وھدے ما اودے کیلکولیشن کشتا، یونیورسٹی ءِ اسٹوڈنٹانی سرا میکسیمم 50 لاکھ روپے ایکسٹرا لوڈ آرگ بوگے فیس ءِ۔ بلے یونیورسٹی ءِ امپلائی کہ ایڈیشنل چارجزانی بنیاد ءَ فیولز کشگا ہاں یا دومی مراعات استعمال کنگا ہاں یا اے مالی بحران ءِ توکا کسی گاڑی پرچیز کنگا ہاں، یونیورسٹی ءِ توکا دگہ مراعات کسی زورگ ءِ کوشش کنگا ہاں، آ کروڑاں روپیہ گا یک سالے توکا۔ او یونیورسٹی آف تربت ءِ اسٹوڈنٹانی سرا 50 لاکھ ءِ بڑا نارتا کہ ادارہ کسی مالی خسارہ روگا ایں۔ ما اگاں وتی ادارہانی گوں مخلص بہ باں، وتی ایڈیشنل چارجزانی سرا ایکسٹرا کسے زرے زورگ بند بکناں، وتی فیولانی کسی مراعاتانی توکا کمی بیاراں، وتی ادارہانی توکا وتی شاہ خرچیاں کم بکناں، آٹومیٹکلی مئے ادارہ کسی اسٹیبلٹی نیمگا رواں اور اے فائنانشل کرائسس کسی کم تر بنت۔ بالکل، باز باز منتوار بوہیر صالح جو کہ central chairman B S O ءِ مئے گوما گپ و تران کنگا بوتا۔ آ گوشی کہ مئے بیسک نیڈز آں جو کہ اسٹوڈنٹس آنی استاں، غیر ضروری فیس چارجز کنگ مہ بیتے، مئے جو استی اساتذہانی جو کہ مالی بحران ءِ سببا آئینی فیس، آئینی جو تنخواہ ءِ آئی دارگ بوگے، آئی سببا سجے اسٹوڈنٹس، سجے جو استی فیکلٹیز جو استی آ ڈسٹرب بیگیاں، صرف اے نہ ٹرانسپورٹ ہم ڈسٹرب بیگے، ہاسٹل ہم ڈسٹرب بیگے، درو نیمگا چہ جو استی ڈسٹربنس بیگے، چکاس درستاں چہ مین ہمیشی کہ چکاس نہ بیگے، ایم بی بی ایس ءِ ایگزامز نہ بیگیاں۔ اور ایشی سبب چہ جو کہ اسٹوڈنٹس آئینی سال جو استی برباد بیتے۔ اور دومی نیمگا ما گندے حکومت نیمگا چہ کہ گورنر بلوچستان ولی کاکڑ صاحب جو کہ بی این پی مینگل چہ تعلق داری، آ شتا اور آئی ءَ وی سی ءِ دیر کنگ ءِ گپ بھی ہم کتا اور وی سی دیر کنگ بوتا، بلے وی سی صاحب ءَ جو استی آمید گس ءَ چہ اسٹے آرڈر زرتا اور آ تنیگت ءَ یونیورسٹی آف بلوچستان یونیورسٹی ءِ وائس چانسلر ءِ بستار ءَ آئی جو استی کار کنگ ءَ۔ ما وائس چانسلر بھی کوشست کتگی کہ مئے آئی گوما گپ و تران بہ بی اور آئی بھی تاکہ موقف دیما بیتے، بلے آئی گوما مئے گپ نہ بوتگ اور آئی گوما مئے کانٹیکٹ نہ بوتا۔ ما لوٹتے کہ آئی ہم موقف دیما بیتے۔ ما گندے کہ بلوچستان ءَ اے وہدا ایجوکیشنل ایمرجنسی نافذ ہے۔ اے گپا ما ریمائنڈ کنگ لوٹاں کہ بلوچستان صوبہ ءِ تہا ایجوکیشنل ایمرجنسی نافذ کنگ بوتا اور آئی ءَ 4 سال پد جسے بلوچستان یونیورسٹی ءِ اے جاور دیما پیداکا، وہدے کہ یک ایمرجنسی نافذ کنگ بوتا، گڑا بزاں کہ ایشی ءَ درست چہ پہلا پرائیورٹی دئیگ بیتی ایجوکیشن ءَ، لیکن ما گندی کہ ایجوکیشن ڈپارٹمنٹ روچ پہ روچ جہل روانہ، یونیورسٹی ءَ چلو آواز برز تک پیداکے، چیئے کہ اودا بی ایس او ءِ پیمیں آرگنائزیشنز استاں اور جو ٹیچرز، لیکچرار، پروفیسرز آں، آیاں زہرشانی درشان کنگیاں۔ لیکن ما گندے کہ جو جالے لیول بہ بیاں، ہائر اسکولز بہ بیاں یا پرائمری اسکولز بہ بیاں، سیکنڈری اسکولز بہ بیاں، اودا ٹیچرز جو استے نشتگاں، وتی تنخواہاں انجوائے کنگیاں اور آیاں وتی ذمہ واری ءَ پیلو نہ کننتے۔ دومی نیمگا اودا جو بلڈنگز آں، پیپرزانی تہا صرف یستاں، جبکہ فزیکلی آیاں ضلعانا آ جو استے دمگانا موجود نیاں۔ اسٹوڈنٹس جو استے اگر آ اسکول استاں بھی لہتے یا پرشت و پروشانی آماچا، واٹر کولر ءِ پیمیں آسراتی ہم جو استے بلوچستان ءِ گورنمنٹ اسکولانا موجود نئے۔ دومی نیمگا ما گندی مزنی مزنی دعویٰ کنگ بیتی کہ ایجوکیشنل ایمرجنسی نافذ کنگ بوتا۔ ایجوکیشنل ایمرجنسی نافذ کنگ ءِ مطلب ہمیشی کہ ایشی فرسٹ پرائیورٹی دئیگ بی، یعنی کہ ہما کہ ترجیحی بنیاد ءَ بلوچستان سرکار ءِ لسٹ ءِ تہا آئی ءِ واستہ ہرچ ءُ درچ کنگ ءِ واستہ، آسراتی دئیگ ءِ واستہ، تنخواہ دئیگ ءِ واستہ زر نیستیں۔ نوں اسٹوری لائن 360 ءِ مئے وہد بوتا ہلاس۔ نوں منا وتی ہوسٹ مومل زینب ءَ الوداع دے، اجازت بدیے۔ اللہ میارے۔